اگر شما از عهده پختن خوراک‌های قدیمی ملی میبرید و میخواهید که به دیگران مهارت و ملکه آشپزیتون رو نشان دهید، پس برنامه خونی تاجیکستان این امکانیت را برای شما فراهم می‌آورد. تلفن برای تماس 988 53 52 57. خونی تاجیکستان، ترغیبگر خوراک‌های لذیذ ملی. درود میگویم به شما بیننده‌های عزیزی شبکه سفینه. این برنامه نوبتی خونی تاجیکستان است و ما امروز قرار داریم در خانه اپای شهری گل. بار دیگر سلام علیکم. سلام علیکم. شما امروز کدام خوراک رو آماده میکنین؟ زیرا بیننده‌های عزیزی شبکه سفینه خصوصا دوستان و شوقمندان برنامه خونی تاجیکستان بی‌صبرانه انتظارم و من فکر میکنم شما بعضیاتون پای برده اید، ولی به هر حال باز اپای شهری گل میگوید. مرحمت. ما امروز خوراک ملی تاجیکی خودمان را یعنی آشی با سیالاف را با طرزی در دهه خیل تیار میکنن با اوماچ هم خیل میخواهم که نشان دهم. خیلی خوب. اپای عزیز، بیننده‌های عزیز، الکی شما پای برده که سخن درباره چی میرود؟ فصل بهار و همون موسم فرا رسیده است که به شبهه خب سیالاف رو باید استعمال کرد. در اینجا میبینیم که محصولات بسیار کم است: آب، نمک، آرد و همون گیاهی سیالاف. و باید قید کرد که این گیاه بسیار فایده‌آور است و با کسلی‌های گوناگون چی است فایده‌آور میباشد. همین طور است؟ این سیالاف در ترکیبش یود دارد. بله. انا برای بسیاری کسلی‌ها خیلی مفید است. اما برای کسی که کسلی‌های فشار بلندی دارند، این سیالاف را باید به طرز برنج دیگرگونه باید استعمال کنند و با توتون علاوه میکنیم. اما کسی که سلامتیش خوب است با اوماچ، انا امروز که ما امروز تیار میکنیم، این خیلی خوردنش مفید است. ما بسیار مردم دهه این طرز رو نقض میبینیم، خوش بسیارتر استعمال میکنیم. با لذت‌تر است. دوستان عزیز، وقت رو زیاد نمیگیریم، بعد از چند لحظه برمیگردیم و اپای عزیز امون شهریگل با آماده کردن خب سیالاف میگن، اوتالای سیالاف میگن، اوشی سیالاف میگن شروع میکنن. برو همراه باشید. این برنامه خونی تاجیکستان است. بعد از چند لحظه برمیگردیم. اکنون دوستان عزیز، لحظه فرا رسیده است که شروع کند اپای شهریگل. مرحمت. خب شروع میکنیم. از چی آغاز میکنیم؟ در طبق چوبی ما اول طبق چوبی را گرفته کمی آرد داخل آن علاوه میکنیم. خب یعنی آرد زیاد باشد یا کم؟ چگونه است؟ وای موافق آب دیگمون و موافق سیالافمون و حجم سیالاف. باور کنید دوستان عزیز، من باوری کامل دارم که خب 90% تماشابینان چشیدن سیالاف را واقعا هم یک بوی به خود خاص دارد و نشان از همون بهار میدهد و به شبهه احساس می شود که خب در تاجیکستان عزیز بهار حکم فرماست. خب اکنون بعد از اونی که در طبق آرد رو انداختن و موافق همون آرد نمک میریزیم، نمک رو انداختید و بعدا آب رو کم ترک دیگر آب الدرش میکنیم. بعد اوماچ رو مالیدن میگیریم. یعنی شما گفتید که بعضا در بعضی جای ها خب برنج علاوه میکنن، بعضا آرد. یعنی موافق طبع و ذوق و موافق همون نفرانی که با کدام خب مریضی شاید گرفتار باشن. همین طور است؟ همین طور است. بعد میجاز سیالاف در تاجیکان ما میگویند که میجازش گرم است. وقتی که اوماچ کتی مالیدن، اوماچ کتی خونی و استعمال کردن و خیلی با لذت است. آدمانی که چی خیلی گویم فشار بلند دارن، این با ممکن که بلند کند، کمتر بلند کند. اما با برنج میجاز برنج خنک. برای همین هم برنج می اندازند و بعد از آن موج میکنند. نکن ما اکن میمالیم با دو دسته. دوستان عزیز، بار دیگر میگویم که خب همین گیاهی که در تاجیکستان بیشتر ما میروید، حالا که همه گیاه‌ها شفا بخشند در تاجیکستان عزیز و گیاه سیالاف
خب از یود خیلی بوی است در ترکیبش، یعنی واقعا هم در ارگانیسم آدم باید که یود کافی باشد، زیرا با خب سلامتی فایده خیلی زیاد خیلی کلان دارد و همچنین کسلی های هستند که از کمیودی در ارگانیسم آدم خب بله دچار هم کسلی می شوند. و در این گفتیم که سیاه‌لف در فصل بهار موسم خاص خود را دارد. تقریبا من اگر خطا نکنم 2 یا 3 هفته دوام میکنه همین موسم سیاه‌لف یا زیادتر؟ قریب 1 ماه. 1 ماه هم زیادتر با دورتر شدن میگیره. یعنی در هر یک منطقه قریب 1 ماه. هم خیلی. بعد موافقی همون اقلیمی همون منطقه اقلیم که گرم شدن گرفت اینم نیست شده رفتن میگیره. خیلی خوب. بسیار بالازت از دوستان عزیز. اون نفرانی که خب من میگویم که اکثریت چشیدن ولی هست اون نفرانی که نچشیدن سیاه‌لف رو. من توصیه میدیم اپای شهریگل بواسطه توصیه میدیم که بسیار خوراک بالازت است، خوراک سبک است و اساسش این که خوراک موسمی است. بله. هم بالازت و هم خوراک فایده آور است. از همین روز من اطمینان کامل است که اون نفری که استعمال میکند اولین مرتبه شاید طعمش کمک غیرعادی باشد ولی به هر حال عادت میکنه. آماده میکنن تقریبا چند دقیقه رو میگیرد این موش؟ قریب 20 minut رو. 20 دقیقه رو. 20 دقیقه رو. یعنی بسیار کارش مشکل تر است، کمک نسبتا. این رو با احتیاطانه میمالن که بازیب شود. بله. من فکر میکنم که دوستان عزیز در برنامه‌های پیشتر گفته بودیم خوراک‌های ملی تاجیکی بسیار بالازتند ولی آماده کردنش کمک مشکلی ایجاد میکند. از همین لحاظ جوانان کمک توجهشون کمتر هستند. فکر شما چگونه است؟ اکنون من خودم راستیش از مادرم این وقتی که اینجا خانه دختری پیش یا چند بودم و چند مادر میفهموندن که دخترم خیلی کنید. بعد ما یاد گرفتیم با که خانه شوهر ما رفتیم خوشتومنمون یاد دادم بچه‌م من خیلی میکنن خیلی کرده از مادر و خوشتومنمون یاد گرفتیم. انا حاضر قریب که این کار ممکن که جوانای حاضر نکنن لیکن من خودم مادرم، من هم یک دخترچه به شوهر دادگیم. انا از مادران عزیز خواهش میکنم که فرزندای خودشون به این کار یاد دهند. چون که اوقاتای آماده کردن این خوراک ملی رو از یاد نبرن. عادی ترین کار خانه رو. همین طور است نه؟ همین خیلی است. باید که هر یک مادر به فرزند خودش گفته استد که دختر جان باید که تو آینده مادر میشوی، صاحب خانه میشوی، عزت و حرمت میشوی، باید هر یک خوراک ملی را همه چخیلی که همه کار زندگی را، کار خانه‌داری را آموزد. خیلی عالی. واقعا درست قید کردند اپای شهریگل دوستان عزیز. خب باید که زنی تاجیک از عهده همه کار براید، یعنی از عهده پختن خوراک‌های لذیذی در برابر دیگر خوراک‌های لذیذی تاجیکی خب رو بوچین خب تازه کار بودن همین است و من فکر میکنم که این رسالت اساسی زن تاجیک، جوان دختری تاجیک است. زیرا خب چی میگویند بهنری به شأن و شرف زن تاجیک نمیزیبد. همین طور است؟ البته پیش از همه عزت و حرمت. عزت و حرمت البته اول پیش از همه عزت و حرمت پدر و مادر، شوهر، خسرو خوشتومن. برای آنکه وقتی که خانه خسرو خوشتومن با کلین شده می درآید دادن چه خیلی که پدر و مادر خود را حرمت میکند، عزت میکند، باید که همون پدر و مادر همون بچه رو حرمت و عزت کند. چون که تا آخری عمر غیر شوهرش هم از پیشش میبراین میروند، هر کس بلانه های خودش. برای همین از مادران به نهایت خواهشمندم دختران خود را نصیحت خوب کنند، تعلیم و تربیت خوب دهند. و در برابر این انمون خب مادران نیز خوشتومن ها نیز باید
меҳрубон бошанд. меҳрубон бошанд албатта. Дуруст аст. Чунки ёшо Тарсак аз ду тараф. аз ду тараф аст. меҳрубон. бале, дар аксарият вақт бештар гуноҳ аз ҷавонон содир карда мешаванд, вале хуб калонсолҳо инҳоро хуб барои рост ҳидоят кунанд, насиҳати хуб кунанд, ҳамаш хуб мешавад. Ва ҳадафи барномаи мо низ ҳамин аст дӯстони азиз ки хуб ба ҷавондухтарон нишон додани хӯрокҳои миллии тоҷикӣ ва аз байн нарафтани хӯрокҳои миллӣ ва эҳё кардани онҳо. дӯстони азиз, ҳадафи асосии барномаи Хони Точикистон низ ҳамин аст ки хуб бояд ки хӯрокҳои миллии тоҷикӣ муаррифӣ шавад ба ҷаҳониён ки чӣ гуна хӯрокҳои лазиз ҳастанд, дар баробари хӯрокҳои бисёр лазиз буданашон аз маҳсулотҳои бисёр хуби гиёҳҳои шифобахши тоҷикистони азиз, тоҷикистони бишкӯсоф хуб истифода мешаванд. дӯстони азиз, то он даме ки апаи шаҳри гул тайёр мекунанд, бояд гуфтанд ки як шакли махсусро гирад, ба як таваққуфи кӯтоҳакак дорем, баъд аз чанд лаҳза бармегардем. моро ҳамроҳ бошед. агар шумо аз уҳдаи пухтани хӯрокҳои қадимаи миллӣ мебароед ва мехоҳед ки ба дигарон маҳорату малакаи ошпазиятонро нишон диҳед, пас барномаи Хони Точикистон ин имкониятро барои шумо фароҳам меорад. телефон барои тамос 988 53 52 57. Хони Точикистон, тарғибгари хӯрокҳои лазизи миллӣ. вилёкра бинед ки як шакли махсусро хуб касб кард орд ва гуфтем ки ордро андохтанд апаи шаҳри гул, баъдан намакро мувофиқи орд ва баъдан камакак обу ҳамин умоч мегӯянд, амиро омода карданд. акнун омода шуда? албатта омода шуд. ва акнун чӣ кор мекунем боз? акнун ман ами хел камтар тунук карда мерем ба назди дегамон. тамома? сиёҳалаф чӣ? аввал ина меандозем дегда, баъд инро омода мекунем. вақте ки ин камтар ҷӯшад, чунки вай тез тайёр мешавад. хеле олӣ. дӯстони азиз, хуб акнун бояд ки умочро вориди дег кунанд, зеро камакак ҷӯшад ва баъдан хуб сиёҳалафро хуб майда мекунанд. баъд аз чанд лаҳза бармегарданд. пеш аз об ҷӯшидан, об алоб кардан дар дег, бояд ки дар даруни об ду гулаки орд чошем, чунки дег умед мекашад ки ман чӣ хел хӯрок бошам. барои ҳамин ду гули орда ки рехтем, мефаҳмад ки мо омоч мекунем. барои ҳамин акун об ки ҷӯшид, баъд мо омоч тайёр кардаамонро наздиктар бурем меандоз, ана ин тавр меандозем. накун меҷӯшад, я 5-10 дақиқа борим ҷӯшад, тайёр мешавад. баъд сиёҳалафро меандозем дохили дег. дӯстони азиз, апаи шаҳри гул умочро анамун орде ки шакли махсус гирифтанд, вориди дег карданд ва вақте он расидааст ки сиёҳалафро реза кунанд ё худ майда кунанд. марҳамат. ҳамин чӣ ки кабудиро реза мекунанд, ҳамон тавр реза мекунанд ё ин ки як реза кардани махсуси худро дорад? махсуси худро дорад. инро миёна як хел шахс хурд дӯст медорад.
ана як хелаш бо мувофиқи таби завқи мувофиқи таби завқи ҳар як шахс дар минтақаи мо танҳо фасли баҳор анаме хел омоч мекунам баъд инро чида шуста дар оби ҷӯш омодагӣ меҷӯшонам ин мепазад баъд гирифта инро афтоб мекунам гӯем офтоб медиҳам вай қоқ шуда сиёҳ мекунам ваям тарзи сиёҳкунӣ худашро дорад вайро бо мемолонам баъд хуб хушк мекунам ша баъд гирифта барои хӯроки зимистона дар фасли зимистон инро боз тарзи нахоти лӯбикати қурут об мекунанд мерезанд қатӣ кашда хеле болаззат мешавад боз кадом хӯрокҳои миллӣ кадом хӯрокҳои тоҷикиро бештар омода мекунанд маъмул аст ба хавед бисёртар қурутҳо шакарҳо оши бурида оши туппа мегӯм як хел ҷода атола мегӯнвая мо оши туппа бурида карда даста мезанем ва яша бурида мегӯем туппа лахлах мегӯем хел ката ва яшам ҳами хел меандозем ва яшам бо нахоти лӯбию чаккаю акнун бинандаҳои азиз фикр мекунам ки баъд аз чанд сония баъд аз сонияҳои башумор пайи шаҳри гул ба охир мерасонанд реза кардани сиёҳалафро ба чӣ мемонад қисмати дуюми ин барнома қисмати дуюм мегӯям ё зинаи дуюми омода кардани сиёҳалаф тамома акнун дӯстони азиз гуфтем ки ба охир расид реза кардани сиёҳалаф ва мегузарем ба зинаи дуюм вориди дег мекунанд сиёҳалафро моро ҳамроҳ бошед баъд аз чанд лаҳза бармегардем акнун баъд аз ҷӯшидани омоч мо ба дег сиёҳалафро қатӣ мекунем омода мекунем дохили дег мекунем лек инро намекобем алова фақат хушрӯй мекунем ки нағз ҷӯшад чунки вақте ки ина бисёр кофтам сиёҳалаф талх мешавад ва хӯроки мо талх мешавад таъмаш мумкин ки мо тонем нахӯрем ина истеъмол накунем барои ҳамин инро ҳамин як бор таги дегро мекобем ки омоч ба таги дег начаспад тамом анакун меҷӯшад якҷоя меҷӯшаду тайёр мешавад бинандаҳои азиз билохира омода шуд хӯроки бисёр ҳам лазизи баҳорӣ сиёҳалаф ва апаи шаҳри гул чикор мекунанд ба коса мегиранд ва мечашем ки чӣ гуна мазза чӣ гуна лаззат дорад марҳамат ва бовар кунед як намо як ранги ба худ хосро касб кардааст ва бисёр зебо خب ва гуфтем ки бисёр ба саломатӣ фоидаовар аст сиёҳалаф ин гиёҳ аз йод хеле бой аст аз ҳамин лиҳоз
من باوری کامل دارم که دوستان عزیز شما استعمال میکنید و حلاوت میکنید. اکنون به این خوراک چکه ایلوه میکنیم. چکه ایلوه میکنیم زیرا چون که بولازت میشه. بولازت. باید این رو با قطیق خوریم. بله خیلی خوب. دوستان عزیز بالاخره آماده شد. گفتیم چکه رو ایلوه کردن اپای شهری گل و فقط مونده است که سر دسترخوان با اپای عزیزم خب شینیم و چشم و مزه شو با شما میگم چگونه مزه چگونه لذت داره سیالاف. من باوری کامل دارم که هر یکی شما گفتیم اکثریتتون چشیده سیالاف رو، ولی به هر حال باز خب این سیالافی که اپای شهری گل آماده کردن چگونه لذت دارد. بعد از چند لحظه برمیگردیم. برو همراه باشید. این برنامه خونی توجیکیستون است از شبکه سکینه. اگر شما از عهده پختن خوراک‌های قدیمی ملی میبرید و میخواهید که به دیگران مهارت و ملکه آشپزیتان را نشان دهید، پس برنامه خونی تاجیکستان این امکانیت را برای شما فراهم می‌آورد. تلفن برای تماس 988 53 52 57. خونی تاجیکستان، ترغیبگر خوراک‌های لذیذ ملی. دوستان عزیز بالاخره سر دسترخوان اپای شهری گل نشستیم و میچشیم از سیالاف. مرحمت باشید باشید. مرحمت شما بینید. مرحمت باشید. میچشیم دوستان عزیز که چگونه لذت دارد، چگونه مزه دارد، زیرا واقعا هم بوی بسیار لذیذ است، بوی بسیار فورا و مشام میرسد و میچشیم. واقعا هم دوستان عزیز هممون ارده که گفتند که اوموچ میکنن یک طعمی به خود خاص زم کرده است با سیالاف و چون همیشه این گیاه گفتیم که باز وقتی آماده میکنید بسیار یک نفیس میشه، یک ملایم میشه، بسیار یک طبیعی میشه. از همین لحاظ دوستان عزیز بنهایت با لذت است. من از شما بسیار سپاس میکنم اپای شهری گل برای خوراکی بسیار هم لذیذ و قید یاد کردید. اتوله سیالاف میگن یا که اوش سیالاف میگن موسمی است و هر نفری که خب الان در هم موسم طول یک ماه است در هر یک منطقه استعمال نماید، من باوری کامل دارم که از هر گونه کسل و مریضی خود رو همین نگاه می‌دارد. یک جان سپاس برای شما برای آماده کردن بسیار خوراک با لذت تاجیکی. من باوری کامل دارم که بیننده‌های عزیز نیز زود در خونه‌شون آماده میکنن و استعمال میکنن. تشکر زیاد در شما. زنده باشید. بیننده‌های عزیز اینجا باشد برنامه نوبتی خونی تاجیکستان به پایان میرسد. تا دیدار نوبتی خود و نزدیکانتان را احتیاط کنید و همیشه خوراک‌های لذیذ تاجیکی را آماده نمایید و نوش جان نمایید. خیر دوستان، تا دیدار.